السلام علیکم، میں محمد رفیق، تساں ݙیہدے پئے یوٹیوب دیہاتی چینل۔ میکوں امید ہے سارے دوست بیٹھے ہوسن، کیونکہ رات اساں ولے ہیں لیٹ، کافی 12 وڄے ولے ہیں۔ اساں ڳئے سے بہشتی دروازہ ݙیکھݨ واسطے دربار دے، کیونکہ کافی دوست وی نال ہن۔ تے اڄ نیندر وی نہیں پوری تھئی، لیکن ٹائم نال حالی ݙیہدے پئے وے، سورج کوں وی حالی دیر ہے کافی۔ امید ہے رت ویلے تھوڑی ٻدھی تے نیندر وی صحیح طرح پوری ساری نہیں تھی سڳی۔ کوئی نہ، کوئی نہ، ایویں ٹھیک ٻیٹھے۔ دیکھ کے، دیکھ کے، دیکھ کے، آرام نال۔ ساری ٹیم ساری پروں کھڑی ہے تائی۔ بس۔ ہݨ کڈھوا دے بھائی تے بھائی جی میرا ماں کے فجر آ بکا ماں دے بعد بھائی والی ہے، بھائی دیکھ آؤ۔ بھائی تھے پترے۔ ہاں۔ سارے بھائی نظر دا۔ چھوٹ بھائی دکان ہو۔